خودی خلق پایگیری میکنین و همه وقت با ما هستین، دستگیری میکنین، پدیلید میکنین، فکر نظر سولی میخواد کامنت می نویسین. فیض به خانواده یک و یک شما. واقعا اینکه امروز نوار دیدم در عالم گویم اینترنت، یعنی در فیسبوک، چاپشیدن کوپرکی واسه پول ماشین بورکش از او بالاش گذر میکنه و گویم که پول یعنی کوپرک چپا میشه. خوشبختانه یعنی تلفات جانی نیست و زخمی نیست، اما تلفات مالی بگیم صاحب همون ماشین دیگر که بگیم که ماشینش کم ترک است مزهش گرفت. خب در اینجا دیگر ما هر چی گپ زنیم بعضی انسان ها میبروین میگن که امام علی چه عیب داره؟ گفتگی سوال میتن در اینجا. خب این تنها همون عقلی همون و علیکم سلام، این تنها عقلی همون انسان هایی هست که عقلشون همین چیز نمیگیره. بله برای اونو دیگه امام علی چی داره؟ یعنی گفتی همون برای عقلی و همون قدر میفهمه که از زیاد نمیفهمه. و این کوپرک این پول 2 سال 3 سال میشود که سر صداش در تلویزیون ها، در رادیو ها، در اینترنت ها ثبت شدگی بود که یعنی کوپرک ناشایم هست، کوپرک تعمیر طلب است، کوپرک باید ایواز کرده شوه گفته. 1-2 سال پیش بگیم که این سر صداها در همون عالم مجازی تو میخورد. البته که کسی پروا نداشت، کسی هم در قصهش هم نبود که یعنی این چی میشه آیندهش. این میتونست که تلفات جانی هم داشته باشه، نه که خیلی خوشبختانه که این تلفات جانی نیست، یعنی ثبت نشده است. خب ببینید برادرای عزیزم، امام علی رحمان 100% در این مسئله 100% گناهگار است. یکی از گناه امام علی رحمان خودشم اقرار شدگی است که نفس بد خودشون یعنی بسیار دزدی کردن، دیگر انسان ها را فکر نکردن، منطقه ها را فکر نکردن. بگیم که یعنی کشور دوره میوید در نمین اورین سیتواتسیا حرام запрещено شده در نالت. بعضن حالت ها باید تاکسی نمی احوالن جایی در ممکن نیست میدامن فکشونه میتقن پلاسو قطعی میگذاره میروند سپلاشنوی نگاه نمیکنن. دوائنو تراینو سپلاشنوی مونکو برای حیوانو فرق نداره. خیلی قسم برای همین یمی یه سامان گفته که جان لبای انسان در خطر میمونن میروند. خب یعنی که گناه امام علی در اینجا در چی است؟ گناه امام علی و اطرافیانش در دزدیدن، غارت کردن، در حالتی که 100 بار بگیم که یعنی اکسپرت نداره جامعه ما. واقعا هم یک تاجیکستان در یک حالت اواری آمدگی است، یک حالت کشور در حالت نابودشوی است، کشور در حالت نابودشوی. متاسفانه بگیم که انسان های ما را بعضیشون سالشون گاو است، بعضی دیگر بز. همین شهر در علف بکوره او خرسند بشه، کبوتی را نمیبینی، علف را نمیبینی، این سبزوات را نمیبینی، این را ببین کوچه را گل را نمیبینی. وقتو بعضن حالت نگاه میکنیم میگوی همین مردم یا سالش گاو است یا گوسفند که قدر کبوتی را دوست میداره. 100 بارها گفتیم و امروز هم میگیم و بعد هم میگیم یکی مردم در تاثیر نمیکنه. به هر حال اما گو 1000 باش گفتن در پیش یه درزه که پرتو خوب است اما اوورا با همون که میشه. همین مردم ما باور که وقتی که هم بعضی هاش که سین سالش گو است تولدش گو مچل میگن چی میگن؟ من خیلی چیزو دا قدر انترساوت نمیکنم میگن همین آدم ها که مچل چی هست میگن. همین فکر کنم که مردم ما را مچلش بعضیش گو است بعضیش گوسفند. باور
вақте имом Али Раҳмон давлата медизда ва тамоми се вилоята буҷаша даромадша миёра ба кисаи авлодиш тақсим мекуна. Се вилоята, се вилоят ва аз он ҷумла район дигар ҷо ихтиёри яъне буҷаи хичон истифода бурданда бигем ки ҳақ надоранд. ҳақ надоранд, ин чиз нест. яке аз амон бигем ки ами тасмими ма агар ки дар дасти ами давлат бизана, ма се вилоята буҷаша ҷидо мекунам. ҳар вилоят бибинед, дар Тоҷикистон сиёсат рақобат надора, тиҷорат рақобат надора, вилоят рақобат надора. дар Тоҷикистон умуман рақобат мурдагӣ аст. 0% рақобат. баъзан на Аврупоро мебини ҳар як вилоят буҷаи хича дора, хичон буҷаи хичона истифода мебаранд. чизе хоҳанд месозанд дар давлати вилояти хичонда. ва дар ин ҳолат вилоятҳо дар рақобат мешавад, хушрӯ кардан, сохтан, имконият додан. Конститутсияи давлат аст бо конститутсияи вилоят аст. дохили ҳамон бигем давлатда конститутсияи вилоят аст. налогҳои вилоят бигем хоб имкониятҳо инора тасмим мегира раҳбарои вилоят, на президент, на ба ҳидояти президент коро мешавад. намедонам дар Бадахшон туалет биканан агар Раҳмонов мерава қайчӣ мекуна, мега ба дастури ҳидояти имом Али Раҳмон дар Бадахшон туалет кандем. агар намедонам дар Кулоб туалет биканан, мерава дар Кулоб мега ки ба дастури ҳидояти имом Али Раҳмон мо инамҷа туалет кандем. Хуҷанда туалет бикунанд, мега ки ба дастури ҳидояти имом Али Раҳмон мо туалет кофтем. яъне ки ибанутизми давлат аст. медонед намира оккупировать кардаги давлата ки барои касе тасмимгирӣ да ҳақ наметад. ман фикр накунам ки ҳамон раиси восе ё ки дигар инсон раиси хатлон, ман фикр накунам то ин дараҷара гусфан бидана ҳамон ҳолати талха дида истода бигем ки хомӯширо ихтиёр кунанд. азбас ки барои ӯ гусалаҳои дигаре ки дар таи зердасти гови калон кор мекунанд, шароит ё ки иҷозат нест ки ӯ гусалаҳои дигарӣ яъне аз буҷаи давлат истифода бурда чизеро бисозанд. мо мегем 30 сол шид Ленин сохта додаги отопление аз байн рафт аз дасти нами касофатҳоро. бовар кунед, мешид таъмир кунӣ, мешид барои чӣ? барое ки ино ҳушошон диздии калон дабуд. баъд зерсохторҳоро сохтан гирифтан, инора гуфтан шумо ай мардум бидиздед. мо аз ҳукуматша медиздам, аз заминша, а шумо аз мардум бидиздед. як давлате диздӣ, як давлате ки дигар чизе ҳам дар ӯ давлат рақобат нест. ҷое дар рақобат нест, уҷа мемра, ҳаром мемра уҷа. мефаҳмед намира? ҳаромриш мешава ӯ вилоят, ӯ минтақа, ӯ район. имрӯз ин ҳамин сабаб аст ки мо иҷозат наметем буҷаи вилоят дар худи вилоят боша ва раҳбари он вилоят бигем ки чӣ кор куна, тасмим бигира. падарат налат ҳаромзодаҳое ки нами бигем ки валадазиноҳо, намедонам аз бовар кунед шумо азоби хар таваллуд чидаги гурӯҳ валадазиноҳо. фаҳмиден бигем бародаро, яъне ки агар ҳар як вилоят буҷаи худаш истифода ва зери давлат ҳар як вилоят қонунҳои худша дошта боша, ҳеҷ вақт ӯ вилоят инаи аҳволи гадоӣ дорад. имрӯз вилоят гадо ва дастнигари Эмомалӣ шидаги аст. як вилояти Хатлон, яке вилояти Бадахшон, яре вилояти Суғд данғараро нигоҳ мекунанд. данғара чӣ мега? аз он ҷумла пойтахт данғараро даанша нигоҳ мекунанд. данғара ҷидо куна буҷа, ягон чиз месозанд. данғара буҷа ҷидо накуна, вес Тоҷикистона дар даъни данғара нигоҳ дорондаgiанд ки 4 гусала аз данғара ҳар чӣ тасмим бигира унаму мешавад.
балинса аз байн рафт, мактаб аз байн рафт. имрӯз дорад хоно чапа шида истодан, имрӯз дора кӯприка чапада истодан. замини замона ов зада рафта истодааст. ов медонед, дайро пур шидан, бояд дайро тоза карда шава, сангош гирифта шава, дамба зада шава. оле аз пеш баҳорай бадидимо баҳорай. ана дару баҳор бад ман қад шумо мегум ассалому алайкум бародаро. бибинед чӣ қа қишлоқора мешува, чӣ қа шаҳрора мешува, чӣ қа районора мешува. баъд анав ҷама мегум ки бародарам ассалому алайкум, мо 6 сол вағас дорем дар кӯчаҳо, мо 6 сол шид барои ватан гап мезанем, мо 6 сол шиди камбудира. Эмомалӣ дар 100 миллион доллар самолёт мехара, фардо ов мезана я барбараку гулаку чулак занак. бечора мардак дар Россия мардикорӣ дора ки ман фарзандама нон кунам, ман фарзандама хона кунам, ман фарзандама бихононам, фарзандам соҳиби як чӣ шава, фарзандам гишна намона. солош қатӣ дар Россия бечора мардикорӣ мекуна, месоза ов мея мешуваш мерава хонаша. Эмомалӣ Раҳмон дар 100 миллион доллар самолёт сувор мешава, кайфа сафо мекуна, оддих мекуна, набераш 50 та 60 та 100 та мошиное ки поёнтарин арзишиш 40-50-60 ҳазор доллар меистодаги ва болош то ним миллион доллар меистодаги мошинои бренд мехара. озодаш, рустамаш, сомонаш дар дохили Душанбе картеш қатӣ мегардан, ҳимояи куншона карда. аммо фарзанди мардум зери ов мемона, зери мост мемона, чапа мешава, мембра. мошини фирмаи домоди Эмомалӣ омада то тӯйхонаро зада мардума қатл мекуна, дари дига парвои надора. мефаҳми амира? яй намеқа парво надора. мурди мурдан биги, чизе шава. муҳим мо кайф кунем гуфта истодааст. мегӯянд ки муҳим мо кайф кунем. шумо мембрен, мезиен, тит мешен, пора мешен, бало ба пастон мега. муҳим мо да ҳичи накунам, муҳим мо ахранақатӣ бигардем, муҳим мо дар ҳимоя бошем, муҳим авлоди мара жопаш дар ҳимоя боша мега. мефаҳмед амира? имрӯз фардо чӣ кор мекунад? фардо металбан ай мардум. ҳоли блогерошона мебуроранд, бародарои азиз, барои нами вости мосе ва мости восе инаки дорем, иам як гӯшаи тоҷикистон аст, иам тоҷикистон ба ин мост ҳазорҳо нафарҳо мегзара ба ин кӯпрук. ҳоли во фардо блогерошон талбиданӣ мебироянд. як групп блогери дига доранд, специально тайёр кардагӣ ҳастанд, ӯ гадоӣ мебироянд. мисли ҳамоне ки кулоба задан, гадоӣ кардан, бурдан садақа кардан, бигем ки ино ҳам ҳамун тоҷикан, раҳми инора бихӯре. задан ваҳдата ов шушт рафт, хестан блогерош гадоӣ кардан, барои ваҳдат мо карта мемонем, збор мекунем, шумо пул партоян, мо ира ҷамъ кунем, Эмомалиро нарасен, Эмомалиро нагин, Эмомалӣ пул намета. монен Эмомалӣ барои кайф президентай қати авлодаш, ӯ пул наметан. мон мардуми ваҳдат то имрӯз ама контрол дорам, нигоҳ дорам, бегем ки хабар аст аз ӯ дурун. то ҳозира бечораҳо мостам худшон пул партофтан, худшон сохтан, дигаршам ҳамаи чиро чӣ кор кардан, худшон кардан, меҳнати худшон қати унамун мосторо обод кардан, унамун раҳи гузаргоҳ сохтан. ҳоли ҳам ними раҳшон ҷазирхоҳ аст. Эмомалӣ дар рақс боша, суруд боша, анам хел чорабиниҳои бисёр садӣ баланд боша ба Эмомалира. Эмомалӣ сумалак бикова, ранги занакворӣ ва бигем дуздӣ бикунан, наберош картеш қатӣ бигарда дигар. Чӣ хеле ки худшонда маъқулай. дигар парвои тоҷик надора. ба унвони ғамхори миллат, асосгузори сулҳу ваҳдат, пешвои миллат, иқадар унвон нагирифтагӣ намеқадар парвои тоҷика надора. ин намеқадар чени нохун парвои тоҷик надора. рустамша самолёт сувор ки Китай рой ки, Узбекистон рой ки, Туркманистон рой ки, ахрано қати жопай Рустам, 10 миллион тоҷик жопай Рустам қиматай.
انخلص جوپای رستم احتیاط که جوپای شخرو احتیاط که سمالیات قطعی بگی بر گرمانیا کرونا لیچنی که و شوروخ در کرای این 10 میلیون چیکار میکنی؟ مردن بگیرن هیچ گپ نداره مهم جوپای شما است که باید احتیاط کرده شود باور کنین همین ماست 2 سال 3 سال ایسه بالای بحث قرار داره من همین ماست هم گفتگی هستم کم روزی چپا میشوه این ماست کم روز چپا میشوه ایره تعمیر کردن در کار ایره گرفتن در کار اگر در همین کشورهایی بگیم که همین انسانی است انسانی کشورها است همین خیلی هم ماست چپا شوه امروز پرزیدنت کو است خودش میبروی مردک بوری اتستافکا میتا که من امیر ایوداش نبرومادم که نمیجه ماست چپا شد من خبر نداشتم از همین چیز میری شهر امروز کو امو شهر استیفا میتا میبروی میروه یکی بیناموسو این بینانگو دزد که جای استیفا میتا بیناموسی دزد مرد توجیک مردن بگیره 30 سال شد مرد من نمیفهمم دیگه این مردم چی را انتظار هستند دیگر نمیفهمم که این مردم کی بگیم که عقلشون میدرویا کی این مردم درک میکنه که ما دیگر یک زلاجنیکی اویله و غلام یک اویله شدگیم استوچنیک در خود یک اویله شدگیم که تمامی مبلغ ما را تمامی دریافتگی ما را تمامی بگیم که مهنت ما را همین 10 میلیون اولاد در همین شکمشو در عادی خش زده گشته ایستاده است کنی پولی بوجای واسه کنی چند قشید بوجای واسه کجا کدنی بوجای واسه را بوجای خطلون کجا شید چند قبض این ساله در اومدش خطلون پولش کجا شید یا ماست نسازین شما در او خطلون کجا کدنی پولا بهار ده علف میشنونین در دوشنبه گل میشنونین من سکه اسلام پدرلارینگا نالد با خدا کو نمیدونم که این مردم شما چی قبول میکنین امروز یک انسان نیست که طلب کنه بوجای واسه را ببرور بوجای نمی رایون اخچه ببرور نمی سال چند کار کرد و این نمی موست چانس میروه چی باید نمی جدا نشید کی باید را جدا کنه میگه امام علی باید جدا میکرد رئیس واسه که حق نداری تو یک تصمیم گرفتن ده وقتی که حق نداری تصمیم گرفتن ده تو چی رئیسی میکنی در اونجا ترا نامد رئیس است خلاص تو نام یک ایت ده عزیز ما خوب است زن امام علی که یک تصمیم گرفته میتونه در زندگی تو چی مردکی داری پس از این تو چی رئیسی داری چقدر زمین فروختن در واسه چقدر پول آمد چقدر درآمد شد کی جوابی را میتا ببرورن بوجای واسه را خیلی واسه را بوجهش ببرورن اچات بسپورن زمانداری شما رو برا ببرورن چقدر بوجه شد چرا 3 سال صدا یک ماس ریمون نشید یک گذرگاه در 3 سال ریمون نشید 3 ساله بوجه واسه را ببرورن پدرتون نالد شما را حرام زاده با مرا شما که رهبر نمیدونم بگیم که چی شدین با خدا قسم اگر من پرزیدنت میبدم کو همش جدا میکردم چه خیلی که میگن کو خونه در 3 اکه و 2 در است بعد از اویلادار شده دیگه کوساش جدا میشوه هر ولایت دیگه کوساش جدا میبود نیکی اگر نمیخواد سیتواسیا ده کو من راسترل میدادم رئیسی نم ولایت راسترل میدادم در پیش مردم میدونه نمیره که ما ببینیم که یک جای ولایت اگر کمبودی شوه مردمش بخیزه بنوله او روز بعد اونها رئیس ولایت بعد میدونست که رئیس شهر رئیس ولایت و رئیس رایونو بعد میدونستن که کدومش راسترل میگیرن بعد میگفتیم انتخاب کنین اکیاتتونه در بین همین از یک طرف میگن ستالین همین پدرش نالد گنده هم بود کو همین یک خوبی داشت یک 10 مرده در بالای کوهستان 3 تا گوسفند چه گرگ میخورد خودش تالیچش همه بس میرفت پیش سود کی 3 گوسفند من نگاه کردن نتونستم گرگ خورد مرا سود کنه
метонис брава се гусфан бихара биёра ва астанавид кина не ки аз тарси сталина ки медониш ки ҳамин кора кардагӣ аст ва гусфандора хирондагӣ аст дар гирку ура растрел медод анам 15 республика ба ҳайбати сталин истод баъд аз мурданшам чандин сол ба ҳайбати анаму истод инам республика 15 давлат ссср соф дизд ҷамъ шидем бо дизди хитона изо накашида дар баёнияи солонатон мехезен о мо ҳамамон диздем аз боло то поён диздем мо хаяки диздем ана бигем ки хаяки ҳами дизди мо сабаб шид ки ҳами диздем барои ҳамо дигар мардум дигар ҳами аҳвол дазадан сабабиш ки мо диздем мардумо мурда истодан иҷаи бай бимоай мо бояд камтар инсоф кунем эй онан сени падаринга налад сени ҳаром гӯё ки яки мардума утишид успокоит карда истоданда ба ин ҳадда ҳаракатошон онанскайҷа политсия мудаст агар мабинаира бо чи дефирет гирионай бо мега чи ба эфир кадист дараме қадра бия кута ҳайкима паласама иваз кунам мустаҳка ҳайки қад баланд қомат баланд гардан дарозӣ мекуна уса брава ин ҳамон бигем ҳайбати сталин буд ҳамин ҳайбати сталин буд ки бигем даҳмарда гусфанча гум мекард мерафт хича мегӯ ки биги мара зиндон шеринар ки ма гусфанда гум кардам медоне намира имрӯз чӣ шидааст имрӯз дизд бо буромада дар пеши мардум мега ки хай ҳамин сабаби диздиҳои мо буд ки шумо мурден мо бояд инсоф кунем 30 сол диз дидем хӯрдем бояд мо инсоф кунем гуфта истодааст о тангногзгскаю тизил оғладин инсофин кирмад як инсоф кирады инай хеле аст барои ҳамо дигар бояд мардум халқ бояд тасмими худша бигира ин чиз тағйирёфтанӣ нест барои чӣ барои он ки авлодои раҳмонов ҳамаш калон шида истодан ҳамаш мансабталабанд ҳамаш миллионер шидан мехоҳанд ва чӣ қадар намо зиёд шидан гирифтан намо қадар зиндагии тоҷик вазмин шидан мегира зиндагии тоҷикистонӣ вазмин шидан мегира ҳар як тайюра кайфиятша бояд ма ва ту бибироем кор кунем роӣ кунем ва бигиран кайф кунанд мефаҳмӣ амира ҳар як кайфията бояд мо ӯту платит кунем ҳар як харидаги мошина ӯ рафт дар ягон ҷо меҳнат кардааст омадааст мошин харидааст не пули мардум пули халқ пули замин пули ов пули свет пули налог пули переводи пул беҳуда муовини раиси Орионбанк набуд то исола набераш ӯ беҳуда набуд ӯ барои нам пулора гирифтан буд диздидан буд як банк мустақил нест як суд мустақил нест як раис мустақил тасмим гирифта наметавона як вилоят мустақил тасмим гирифта наметавона барои худаш ина давлатдории Эмомали Раҳмон шумо асирен ғуломен инамо амнияте ки ба худо қасам ба амияди 4 тангаку шумо сабаби фурӯхтани ватан шида истодед шумо инами қадар халқа дар зоминишку шумо мондагие намо ҳарбӣ ва амнияти генерал полковники дигаротон ба худо қасам шумо зомине ва имрӯз ту генералӣ фардо фарзанд ту генерал намешава нав чӣ қадар генералора фарзандоша дидестен чӣ аҳвол аст ва ӯра фарзандошон генерал шидагӣ нест боз як предатели дигар ранги тувори мия генерал мешава
و فرزندی را بعد سر میکنن چیکار کردنشه. میفهمی؟ برای همو بگیم که هموطنای عزیزم دیگه تصمیم باید خودتون بگیرین. تصمیم خودتون بگیرین که یعنی تاجیکستان اوجه همو کهنه شده در 30 سال ریختن اثر کرد. اوجه یه موس ریخت، پگه دیگریش میریزه، روز دیگه دیگریش میریزه، روز دیگه دیگرش میریزه. همین مست وحدت هم که او کند رفت، او اوی که مست کن نبود، از بس که مست فرسوده شده بود. مست دیگه قوه نداشت، همون کپرک وحدت، همون پول دیگر قوه نداشت. برای همه قرگاه اومد به سر بلند کند رفت. میفهمی نمیره؟ به سر بلند کند رفت دیگه او را. و امروز یک کمزه دیگر کپر قوت نمیکنه. ولی میگم کل تلفات جانی اعلان نکردن، ولی ما میگیم که خیلی خدا را شکرش نه، ولی تلفات جانی نیست. 30 سال میشوه اتپلینی نیست، گرمی نیست خونه مردم ده. چقدر بابا چقدر ماما در خنکی که خنک زده مردن. وقتی سلابی میشوند آدمای کلونا پیرو سلابی میشوند. زمستان در خنک میزنه، تابستان در گرمی ای بالاش میجقه میبره. باور کنین چقدر کلون سالای ما ای اجل پیش مردن رفتن. بشخه ای اجلشون پیش مردن رفتن. چقدر گودکا در خنکی ها مردن رفتن، کسل شده. چقدر انسان ها تبرکلوز شدن در خنکی. امام علی غمخوری ملت است، کی پروای ملت داره؟ آدمی که پروا داره فرمایش نمیده که اتپلینی نمی سال بود میشوه. تمام قرض میکنیم، قواله میکنیم. اون مرده کیف که سمالیات سوار چیده گشت است. اون مرده گودیخ کده سمالیات سوار چیده گشت است. یکی عنوان غمخوری ملت داره، قهرمانی ملت داره. 30 سال شد با خدا قسم. من خدا وقت فرزنددار شده همقدر خنک است. باور کنین دوستای عزیز، گودکا در گواره مردگی هست. در خنکی گودکا در خنکی در داخل گواره مردگی هست. میدونه نمیره. ای بناموس اینترساوات نمیکنه این چیزو ده. میگه خیلی پیشوای ملت ای جای امام علی چه عیب داره؟ میگم خیلی نیست. در خنکی گودکا مردگی هست. از اوگر کمور کو اینه چقدر آدم مردن. اینه به نزدیکی هم 3 تا آدم، یک زنک 2 تا فرزندش قطعی بگیم که از دنیا گذشت. میگه جای امام علی پری چه اومد؟ خیلی نیست. برای بناموسا چی هست که خیلی چیکار کنه امام علی میگه؟ دنگ بیسته چیکار کنه دیگه؟ اکی هدایت بس کنه ما کم کم ای قفاش هدایت کنیم دیگه. نشید اکی ترش. گپی خوبم نشید. ما گرم مجبوریم ای قفاش بگذاریم هدایت کنیم امام علی کم کم. دستور هدایتش کنیم شاید سوز میشه، شاید عقلش میدرویه. ما میگم که عقل سازی نیست در کونت بذارم عقلت بدرویه میگه. هم خیلی گپ هم هست که توجیکو ده مردم موده. دیگه ما گرم هدایتش کنیم ای قفاش کم کم که شاید عقلش جوش ده بیه. برای همین دوستای عزیزم، اگر تو خودتون تصمیم نگیرین زندگیتون رو تغییر دادن ده، تو خودتون تصمیم نگیرین که این انسان شما را ایسکوستوینی کما میگن، ایسکوستوینی دیخانی میگن که شما را ایسکوستوینی کمبغلی ده دختگی است. به خدا قسم ایسکوستوینی کمبغلی ده دختگی است. میدونه نمیره ایسکوستوینی کمبغلی ده نمیخواد شما را که دختگی است که دیگر شما باید فقط فکر نان کنین. نان، فکر گرمی تون نکنین، فکر لباس تون نکنین، فکر وطن تون نکنین، فقط فکر نان دا باشه. نان شما را ایسکوستوینی گشنه قپیده ایستادگی است. این سیتواسیا دا آوردگی. میدونه نمیره. و میگه انا ویلی که ما در 35% بعد 45% میخیزونیم. ما قرصک بزن صاف معلمی گشنه قرصک بزنین بخیزین صاف معلمی گشنه. شما 25% نه. من رهبر باشم کمترین آیلیکتون $500 میگیرین، کمترینت از همه پستت.
اویلی که پیش شما میگیرید برای که شما علم میتین با مردم شما را صدقه هم 200 سومون هم کنه از طرف میگیری شما مرد در جایی که شما فرزندا را علم بتین کودکا را بس کده تربیت کردید شما هم 200 سومون گرفته مرا بس کردین پرت افتید کودکا را میفهمین امیره من باور کنید دوستای عزیزم برنامه ما بسیار بگیم که همین آینده سازی در سخت است همه جاست که انسانی که ستالین قطعی گیتلر کو ای دنیا حسود میخورن که باید ما مثل استانایف میکردیم بشخی روح ارواح ستالین قطعی گیتلر کو حسود میخوره که باید نخیلی میکردیم حالی ما کاری کم کرده بدهیم میگن کما ببینم که یک کس که یک تینه بخوره برای یک سومون راستریلش میمونم پاپروید که بدست پاپروید که وزیادکا بگی آدم وزیادکا میگیره همون روز راستریل میگیره همون روز اثبات چه کردن راستریل ببرورنده پیش مردم ای چشمش پرونین تو که چشمش کور شوید پدن حالتا دیگر همون چشم آدم بعد از دی میبره نفس تو که دنیا را دیگر نبینه تو اگر که سخت نگیری این وطن آباد نمیشوه تو اگر سخت نگیری این وطن آباد نمیشوه فهمیدید برای همون یک انسان جاش که در کار است که یا برو چای را نشان بده در چشمشون بعد بفهمن دزدی چی است ناساختن چی است میفهمید در کوچه پرتو چیستا کو یک کس هرگ نمیکنه بگیره در کوچه وقتی SSSR دروهوی بودن یک انسان هرگ نمیکرد بدروه میدونیم برای چی برای کپاش میدوخت اگر میسوخت خونه یک بگیم که آدم بدروه بله ایه نو خیلی است بله برادر ایه دزدان هم خیلی میترسن پرخرا میترسن از این چیز آدمی که پرا نمیخوره آدمی دزدی نمیکنه میگه بهترین است میگه ما ببینیم که آدم خونه بسازن قصر کنن تمام قشلاق تمام شهر تمام چیز با پروژه ساخته میشه پروژه دولت قطعی نه اینکه یک کس بدزده و بیاره قصر را بسازه دیگر آدم چشمش بند که اگه نگاه کنه بعد او هم دیگه مجبوری کنه بدزده و رنگی و خونه بسازه انشالله میگم که آینده من تصمیم های زیاد دارم من میفهمم که ملت پول نیارم که برآمده رفتگی است این وگدنه به امام علی است میدونی نمیره البته هزار بگو فایده نداره تا اون وقتی که ملت تصمیم نگیره فایده نداره 30 سال ملت سویت فروختی ملت نق نگفت 30 سال اتپلینی ندادی ملت نق نگفت دین شباس نق نگفت ریش شتراشید نق نگفت زناشون آمدن کنترل کردن خونهشون نق نگفت بچهش آمد بزوری خونش در آمده درونی جاگش ای پیش پدر مادرش بزوری برداشتن بردن بس درونده پدر مادر چشمش نق گفتن نتونستن این دیگر این موس نمیخیزن یا گپ میزنن موس چپشیدن هیچ گپ نداره میگن هم موس بدایده میگه خمیشه ولی از صدقه جمع میکنن با چشمشون چورای کدام با بوی با نایجاد میکنن کدام بیزنسمن یگان که میخپن نایجاد میکنن میگن دوای کاروچی بسوز میفهمی نمیره که اون موست بگیم که کلوب چریزمون برای یعنی هم موست نباشه بگیم کلوب بلاکه داده غلطی خلاص بنزین بردن در کارای بنزین بردن در کار میشه سوزشواری و غیره چیزا باید بری یکی موست نباشه بلاکه داده است او بسیارتر بیا بلاکه دا میشه کلوب در بلاکه دا میغلطه اوز بدخشان بردن در کار است یعنی همش چریزمون موست میگذاره بگیم ایستوچنیک است ایستوچنیکی زندگی انسانای بدخشان ختلان بگیم که دیگر خوالینگ و مومینوباد این طرف بگیم همین منطقه را
істочники ҳаётшон аз намро касе дар қиссаш нест. کسی در قصهش نیست. میفهمی نمیره. پگه میتونن این بهونه بنزین بخیزونن با بگن که خیلی مست نیست بنزین اکیم کجا تو خورده است رسخود دیگر در 500 سومون 1000 سومون دیگر زیاد شده ایستاده است رسخود با بنزین 1 سومون دیگر میخیزونن. رقص باشه سرود باشه انم خیلی چورابینی های بسیار یک سطحی بلند باشه باید بگردن رقص کردن بهار رقص کنه زمستان استرادت کنه بهار در علف میبره بلو علف ها در باید رقص میکنه علف قطعی توپا میکنه میخرین که خمیر بیوین اگر یا توپا میکنه یا وش بریده مریده قلف همه پرتوین میخرین رقص میکنه شکماتون سیر شید میرین غلامی فکر زمستان هم میکنه زمستان دمیان پول نمیوین که کمر بخرین پول نمیوین ازم بگیرین پول نمیوین که نمیدون خونه تونا گرم کنین ای خمیه بریدن اون باشه بالا کده پومونا تای کوپا تقیده باور که ای بیناموسی تای گپا میزنی ای بیناموسی تا میدونی میره تو بیناموسین که اینمی زندگی را قبول کردین ناموسدار انسان این زندگی را قبول نمیکنه آدمی که ناموس داره این زندگی را قبول نمیکنه میگه که نه این زندگی ای من نیست دیگر سلامت باشین وطنوی عزیزم چی بگم تون در حالت که خودتون دیده ایستادین کدام سیتواسیا دارید نمیگم از یک طرف نگاه کنی همی امروز دیگه دخترها پریزنوات تو نداره باور که دخترها مردک توجیک در جای مردک حساب نمیکنه خیلی دیستویتیلا مردکی را ایدست دودگی نخی قبول کنین را قبول کنین مردکی را ایدست دودگی تو نه خلاص یعنی خفه نشینو امروز دیگه را که بیایم اشکار شب بگم تو بعضا گفته بودم ایش نمیگم توقت میکنم نمیگم نه که نمیشه امروز همی مردکای ما مردکای تاجیکستان اونا ما امامعلی یک مگزینی خیلی اینتیو شاپ شدگی است کو رزینکی است کو همون بلبل رزینکی امروز مردک تاجیکستانی مثل اونا مو قدر داره فقط نمی دخترک یا یک زن نمیدونم برای نمو خیلی سبک کردن بگیم خیلی سبک کردن نمی یک استفاده میبره مردک خلاص دیگر نه قیمتش مونده است نه قدرش مونده است نه ارزشش مونده است همین چی مردی تاجیکستانی چه اونمو بلبل رزینی هردش قربش یک است فقط برای خنک کردن زن در کارین خلاص تمام دیگه قرب ندارین اگر شما قرب میداشتین یک قنچق در اینترنت شیشته تمام مردا را ما در دهن اوتاتون در قوری اوچاتون نمیدونم در دهن گوداکت در دهن اوتای مردگیت یعنی ایگا پا گفته نمیشیش هرگ نمیکد ایگا پا گپ زدنده اگر که شما قرب مردکیتون مونده میشید میموند اگر امروز اینمی نشانه هست که یک قنچق یک پراستیتوت که میدونه که شما ما و شما همین مردای تاجیکستان چی اونمو بلبل رزینی و چی ما قربمون یک است فقط برای نمی خنک کردن زن در کاره خلاص تمام دیگر قرب نداره تمام دیگر ریال نه دیگر ترا زن بایس یک انسان پریزنوات نمیکنه زن دیگر مرد با یک مرد پریزنوات نمیکنه میفهمی نمیره وقتی که ترا باعث یک مرد پریزنوات نکرد پس دیگر تو نمیارن نمیار رزینی پروستا برای خنک کردن دیگر همون بگیم که ترا میگیره میگه خیلی بیو خنک که تمام برای پای زندگی تو گپت نگذاره تو گپ زدن نتونی ترا دو خود نرسه بخیزی گپ زنی بفهمونی بشنونیش چی تو فرق داری از همون رزین در همون حالتی در کارشیدنش میگیری یا کیفش میکنه تمام تمام همون قدری میگردی کداگی دیوانه باری خلاص
امروز قرب مرد امام علی رحمان توی درجه آورد فروورد شما را توی درجه امام علی رحمان تو نیست امروز امام علی رحمان مرد یعنی توی درجه آورد قرب شفروورد یعنی شما را توی درجه به ناموس کرد که باور کنین نمو رزین اینمی شما یگان فرقیت دیگر در پیش زن نداره ما و شما دیگر یگان فرقیت نداره ولی اچ میگم ما زن کو ما لبوی خونه دکو ما بگم زنی ما زندگی میکنم دهن شوی کنم ما تاری میکنم ما تاری میکنم بغد و قسم بیا مونه نامی فوفلامیت زین نشین ریال نه فوفلو گانیت نکنه اگر تو مرد باشی او یکی نیست که زوری تو فقط بالای یک زنی تو باشه و او بیچاره هیچ نگه و دیگر همو غلامش کنی نه ها نه زن نه خانچکای دیگری که طرف مردو جکیدن دارن میترسن اونا حالت دما میگم تو مردکی تو ملادسی یکی در حالتی که تام یک آدم یک زده غلامش کرده گرفته دیگه معنی رو نداره که نه تو زوری ببرو نه قطیجه برگابزه نه قوری و تاد میمونه نه قوری و چاد میمونه نه گودکت میمونه نه دهنی خودت میمونه دهن تاوی که نمیتونی برای چی؟ برای که حکومت اجازت میده تو گابزه حکومت میبره تو را محکمت میکنه یعنی توینه درجه این حکومت امام علی رحمان تو را بناموس کرد ما و تو را بناموس کرد توی درجه را زمین آورد زد که مرد قرب مردیش گم کرد تمام دیگر نیست منم اگر سلفا بزنم زنم ایجوش میخیزه لیکن اون معنی را نداره من میدونم که زنی من مرا حرمت میکنه از حرمتش این کارا میکنه نه اینکه بگیم که از ترسش از حرمتش میکنه وقتی من بیام در پشت چیخ میستم میدوه آب میوره چای میوره پاهم میشوه یعنی که این از ترس نیست این از حرمتش است و او مرای حرمت میکنم ما او را 10 چندی دیگر حرمت میکنم برای نمو ما زندگی ما به او دیگر تصور کردن نمیتونم نه ما زدمش نه بقاگیش کردم نه زوری کردم نه واغز کردم میفهمی امیره اوزی ما در لبای شرایط زندگی کنم ختم زندگی میکنم امام علی رحمان تمام دنیا دما را تروریست زد در برم ایستاد نه گفت کدام دا تروریستی کی چی تو ما دا فرق نداره نه که برای ما را تو شوهر می ریزوگی تو است برای ما میفهمی او معنی را نداره که میترسه و مزورم نه ای در داشتنی ما مرا احترام میکرد در نداشتگی ما احترام همون ایواز نشیده است و بگیم تروریست زدن کوچه و کوچه پای لوچ به خونه موندم به در موندم به سو موندم انمو احترامش ایواز کردگی نیست انمو خیلی استاده احترامش یعنی که این احترام بود میفهمی امیره تاکشتا بعضیاتون خیلی گفتی همو گپو مایت تک میکنم مایت تا میکنم این چیزا بگیم که просто یک فوفلامیتزینه یا فوفلو گانیت میکنه خودتون با خودتون تصور میکنه که شما زورین زنی شما ایستادگی است بگیم هر کدام تکی زن اگر در هر یک حالت قتید بود در برت هست او معنی را نداره که است میترسه و بگیم که چیکار میکنه میسته نه فقط هم قرار بدونه که او از خداش میترسه او از خدا میترسه و تنی خودش حرام کردن در دیگر انسان روا نمیبینه برای نمو که تو طاقت میکنه میگه هرچی بود و بود او میدونه تو هیچ کی نولی اگر که تو مردک میبودی وطنی احوال ده نمیزد لبای زنی را میدونه لبای زنک میدونه که در نمی شرایط زدنی زنها هم گناهگارش تیت خاموشی
اینا همش میدونه، هر یک زن اینا میدونه. نیکی اگر که تره احترام کرده باشه و قطعی تو نام خونه چپشیدگی در زندگی کرده باشه، این منوی را نداره که از تو میترسه. تو زوری، تو زور نیستی، تو گبزن هم نیستی، تو هیچ کی اول هیچ کی از بد تی. 30 سال نبودن اتاپلینی، 30 سال نبودن سویت، اینا عذاب دو اومدن. نمیدونم یه دونه خلیب میگیریم یا یه دونه نون، یه امر گراخ موشش میتی، اون هم با شگرونه کده در برد میسته. این منوی را نداره او از میترسه میسته، این منوی را داره که او از خداش میترسه. میدونی؟ اون نمیخواد تنش بره در دیگر کسو حرام کنه. برای همت نومردم باشی دیگه شوشی قطید میسته و احترامت میکنه. پوت همش و آبوزی تمه درونه پشوکو تمش و نام آوردگی گراخته در زهری تنت میپزه در پیشت میمونه بخ قطیم میگه دی کسا میخره می گراخه قطینا موش میزنیم دی کسا میگوزیم دیگه میگه شوید روزم گراخ از دی چی میشه دیگه مو نوبتکی خونه را میگه گرم میکنیم میزنیم گراخ تپلینی را کلیچت میکنیم شوید روز دیگه گپو تای کورپا گرم میشه میگه تمام دیگه живое отопление природа природное отопление включать میکنه میگه تمام. این منوی را نداره او است میترسه. عشقی میگم من در حالتایی که من زدم باور که اگر گفتی همو گپو گو ایمی لبای دختر میبود میگوی مرا گوش که ما در این احوال چی در کور است. ما شرایط داشتم، زندگی داشتم، یکی یکم زنم برای نم خیلی یه بار شکستگیم کو توقت نکرد. یه بار شکستگیم ده توقت نکرد. مرد میشکنه در زندگی نه که با میخیزه توقت نکرد. فهمیدین؟ گفتم سلامت باشی. راست که نمیفورد توقت نمیکنی سلامت باشی. امروز دوره حسود میخره، حسد میخره از کیم که جای ایستاده، پشیمانی میخره. نه که از او حالتهای بد زدگیم ده ایستاده برام ختم ایستاد. احترام همون چخیلی که اینال تا آخران همه احترام ده ایستاد. یه بارم گپ نگردوند، یه بارم نگفت که تو چی بای کار کردی یه احوال ده اومدیم زدیم میشید که خب کنی. یه بار ایگه پای دهنش نگرفت نگفت. گفت خودتون میدونین. شما با بیشتر میفهمین. نه اینجا چند تا واریاشید است. یک تا دو تا سه چهار خیلی واریاشید است. برای هم پروب کف دستی رو 4 تا 5 تا ماشین یکی زده است. برای همو هیچ وقت کلوف نزنه که انا زنی مازما میترسه و مرا احترام میکنه و مرا اعتراف میکنه. نه، اگر زنی که از خدا نترسه او از تو نمیترسه. نه که او زنی که اگر از خداش میترسه او زنی که ایمان داره که تو در لبای حالت بزه باور که تو نیمت نباشه ایندوالی چه هر حالت چه که او پروستا تنی خود چه حرام کردن نمیخواد. برای همون قطعیت میسته. این منوی را نداره و است میترسه میسته. این منوی را نداره و خاطری گودکاش میسته. نه، او پروستا خود چه حرمت میکردگی زن است، خود چه احترام میکردگی زن است. برای همون او میسته قطعیت. برای همون احترام داره. برای همون او توقت کرده ایستاده است. همون گراخی تده نسک نختی وردگی تده ایمو بایمو اکنون کده ده قشق روغن دخته اوقات کرده بگیم یا اوقات کردگیش سهر عبید بگه 3 بار خورده دیگه توقت کرده است. او از ترس نیست، او پروست از وجدان ایمانی او زن است. میفهمی نمیره؟ ما امروز شید امامالی تراریسم اونزد ده 3 روزا هیچی نخوردیم. ده 3 روز هیچی خوردگی نیستیم. من خجالت میشیدم در روش نگاه کرده که من مردکم این سیتواسیا دا آوردمی دختره یکی میگو که مردک آدم ها ماها روزه میگیرن 3 روز روزه گرفتیم هیچی نمیکنن.
همین روزا روزا نیت کنیم نداریم بیا روزا نیت میکنیم همین این خیلی این دخترها اینا پروستا ایمان دارن وجدان دارن نه اینکه بترسن یا نمیترسن ترسونچک ها تیز میبروین میرون برای چی؟ برای که در نبودن تو او میترسه در نادار شدن تو او میترسه که دانشی ما چه خیلی زندگی میکنیم اینا داره یا اینا تروریست اعلام کردن ای چیکار کنم گفته او در او حالت میترسه ترسونچکش لیکن نمیترسیدگیش او بگیم که میسته قطیته میگه تمام رفتن میگه او کاری تاست میگه کاری تاست میگه رفتن میگه کرد یعنی نه خیلی زنه ای ما زنی ما میترسم ما کم ما بمبر بگم زنم میمبره با خدا کو اگر نمی به خدا و به ایمانش دبزه کو هم گپا بمبر بگو میگه بخی خیلی پدن حالت میگه کی تو؟ چی با ما بمبرم برای تو میگه؟ چی با ما استرادت کنم برای تو میگه؟ میفهمی امیره؟ اویش که ایمان نداشته باشه اویش که خداش نشناسه میگه هوی بخیجه همیدی دوستان برای همون لافی زیادی نزنین در همین مسئله اویله بعضی های ما میترسون نه هر یک تایید که میگم کو در این مسئله لاف نزنین هر یک تاییدتون اگر زنتون اگر که شما را احترام کرده باشه شما را دوست داشته باشه شما را خداش شناخته باشه و او نخواهد تنی خدش حرام کردن در پسترین شرایط شما طاقت کرده قطعی شما در برتون ایستاده باشه اون معنای ترسی او را نداره همین چیز خوب آگاه باشین همه وقت خوب آگاه باشین که او از ترس نمیسته در بر شما او فقط یگانه ترس از خدا و از ایمان از گم کردن ایمانش داره و از حرام کردن تن خودش میترسه که نشوه که من برم تن ما حرام کنم باید میده ایده روزا دنیا نان برای یک نمیدانم یک چیز گفته خدمت تن ما حرام کنم گفته او از این چیز میترسه از تو نمیترسه تو نان یافته نمیتونی خودت زندگی تا برده نمیتونی تو زور باشی تو زندگی تا خوب میکنی نه ریال نه ده تو یک آدمی بغیرت باشی تو آدمی جسور باشی تو آدمی باعقل باشی یه امر روزانه که گروخ نمیتی یه امر گودکوتا گروخ نمیتی میفهمی امیره تو چی تمیز داری با او عقلت که او زن ایت بترسه چی عقل داری چی تمیز داری که او زن ایت میترسه تو زوری تو زور باشی 30 سال امام علی سویت تا نمیکشت 30 سال امام علی اتاپلین تا نمیکشت تو زور هم نیستی یعنی در این مسئله ها کو فقط هم هر یک چیزی که هست بگیم که همون وجدانی زن وابسته است وجدانی زن اگر زن وجدان داشته باشه زن ایمان داشته باشه زن انصاف داشته باشه دیگر گفتم که او از همون که میترسه تنی خودش حرام کردن از همین چیز میترسه و او میسته او دیگر بگیم که از تو نمیترسه تو قدرت توانایی نداری که از تو بترسه تو زندگی گفتی هم گپو در همه حیات قدرت در ایمو بایمو 3 کیلو گراخ دا میرسه که تواناییش داشته باشی تو چی زور هستی که از تو بترسه او زن دیگر تو چی زور هستی میفهمی امیره دوستان برای همو لافی کلان نزنین ایختو نره نه همه خیلی دوستی عزیزم دیگر بگیم اینمی هست یعنی که ما عین حال امو مردها واقعا هم بگیم اگر بیرن امو بگیم چی استاتوسی نام بلبل ریزینی چی استاتوسی ما زیر در جامعه یک است برای چی برای که همه برای یک آرام کردن زن در کار میشه و هم برای آرام کردن زن در کار میشه اما 2 کیلو گراخی میاری او را دیگه مینت نکن تو شرایط ساخته نتونستی زندگی ساخته نتونستی برای زن برای کودک خودت برای زن خودت هیچی ساخته نتونستی هیچی ساخته نتونستی یک امام علی 10 میلیون تا گرفت نکله نشنون نکله نشستی تو اگر مردی دخ می داشتی کو تو
фарзандта ҳимоя мекардӣ, ту занта ҳимоя мекардӣ, ту модарта ҳимоя мекардӣ, ту падарта ҳимоя мекардӣ. Ягон чиро ҳимоя карда наметонӣ. Нами светота мекишанд ку гап зада наметонӣ. Инами маънои намро дорад, ту ҳимоя карда наметонӣ. Зимистон мешава ку отопление надорӣ, ту гап зада наметонӣ. Пас ту ки значит? Ҳичка. Ҳичка. Чи наму статуси хар, чи статуси ту дар хона дигар ҳам баробаре. Ҳамун харам кор мекуна, алаф мекаша, бегем гандума мекаша, осёб мерава, об меёра. Ҳамун кора мекуна дига барои як дарза алаф ки бегаи бихӯра. Тан дига намуи барои нами як пачка гаррох рӯзи дуроз мераи намедонам любой кора мекунӣ. ҳуқуқи худта ҳимоя карда наметонӣ. Мефаҳмӣ амира? ҳаққи худта ҳимоя карда наметонӣ. Тамом 0%. Ягон тут зур нестен ба худо. Ягон тут зур нестен. Оли баъзеҳо лоф зада истоданд, не бачаҳои кулоби тар аст, бачаҳои най ванҷи най тар аст, бачаҳои хуҷанди най тар аст. Ба худо ҳаматон сифрен, сифр. Сифр. Медонед? 0. 0ен. Медонед барои чӣ? Барои ки бача зиндагӣ мекард, аги ҷо свет надора, об надора, отопление надора, ту чӣ зурӣ дига? Зури чӣ ту? бо як гарохири дига да зурӣ мекунӣ. Бо як наскхир да зурӣ ту. Тамом бечора нам як камбағали дига да. Зура ҳеҷ вақт хонаш дари аҳвол намезана. Зур ҳеҷ вақт ана бигем ки дари шароите ки бесветӣ да намезана хонаш. Зура бигем ки хонаш отопление оби гарм дорад. Зур ина мардакора инаира мардоша бугӯй зуран ку действительно зуран. Инами Европара бибин як рӯз агар беэълон света бикишанд ку бовар ки ҳамаш мераванд дар таи наму президент чиштагӣ ҷода ку алов сар метан, намедонам любой кора мекунанд, зурӣ мекунанд ба сари нам президентша, любой кора мекунанд барои ҳуқуқи фарзандош, ҳуқуқи заношон, ҳуқуқи модарошон. И давай меган, давай свет абте, давай об абте, давай иш абте. Яъне ки дидесте инаё зуран, инаё мардакан, инаё ҳақшона талаб мекунанд. Инаёро зур бугӯй мешавад. ҳатто чӣ намедонӣ, як гарохири дига, як гарохири дига да зурӣ мекунӣ. халос. Зиндагӣ турб, ҳаёту турб, на свет, на оби гарм, на оби хунук, на бигем ки отопление, на транспорт, на мостотон чапа шида истодааст. Наё гарини зуране. Чӣ зурӣ ба худо? Чӣ хелти намхи инами ҳолат да? Инами минтақат ба худо инами аҳвол да задагӣ аст. ватана дар ҳами аҳвол задагӣ аст. Ту чӣ хели зурӣ, чӣ хел хита эҳсос мекунӣ дар ҳами ҳолат? гап зада натонӣ. Айданат гап наброяда. чӣ хел ту хита зур мегӯй баъди ҳами? Чӣ хели зур мегӯй ту хита? Ту зур нестӣ. Ту просто як гарохири дига да зурӣ. Халос, як бечорае ки намо ранги худат нозур аст, як гарох зада мегарда. асфалто тип торик. Об омад ними минтақата зад рафт. Мошин омад ними кулобта гирифт рафт. Кира суд кардан? Ки ҷавобгар буд? Ҷавобгар ки буд? ҷони ёда. Ҳечи. Дута блогер хестан садақа ҷамъ кардан, гирифтан овардан, мегӯем ки батра ана садақа хӯрдӣ, халос. Тамом. қан табза. Баъди та садақа корот бучт. Ту зурӣ. Хуб, унавта соли навда бачаи кулоба гирифтан бурдан дар радел задан шикастан. Ки ҷавоб дод? Ҳичка. Ҳичка. Нам як асабоб гирифтан бурдан, бо нами ахмақи дигара қабидан, бо як гарохири дигара, аммо оиле ки шаимо ба имо гарохта мешид. Бурдан бо зиндониш кардан. Шумо оромен. Халос. И зурӣ нест. Зурӣ нест. Зурӣ не аст ки мераванд зур мардами Франсия аст. Мераванд Макрон шиштагӣ ҷора нами нефта меоранд, мерезанд ку саларкара алов сар мета. Ин аёра зур мега. Фаҳмидӣ? Зур ин аё аст. Футболистиш гол зада наметонад, мешина дар байни майдон, президентиш мехеза, пешиш меяда, пешиш намехеза. Зурай мардак, зурай. ҳаққича талаб мекуна. Мефаҳмӣ? Ин аёра меган зуран. Ин аё зуран. Ту чӣ зурӣ додарам? Ту чӣ зурӣ? Ҳич.
اینمی یک نمیدونم که در کوچه برآمدگی یک کمبغل گراخر دیگر را زدگی اما زوری است او زوری است زور انسان وطنش آباد است ملتی که مردش زور است وطنش آباد است میفهمی ملتی که غیور است زور است ات بخدا این چی اینمی چی این مفکوره را ببین زور الله است این مفکوره بخدا نمیدونم اینا کی درس دادگی است در کجا درس خوندگی هستند ایجا الله پریچم است در حالتی که ما زمین اوزی گپ زده ایستادیم خلق پریچم اینمیجا الله پریچم خدا پریچم پیغمبر ما یگان چیزی اسلامی تون شما دا گفته ایستادم حدیث گفته ایستادم آیت گفته ایستادم ما شرایط تاجیکستان گفته ایستادم امام علی را انا زور الله است بخدا این نمود مفکوره انسان ها این نمود تنگ چشمی انسان ها این نمود تنگ عقلی انسان ها که باور کنین این نمیو هستن این نمی خیلی عقل دارن هر چی شید نشید الله خدا پیغمبر حدیث بچه ما این دنیا را گپ زده ایستادیم او را برانا پیش داملو دا که خد داملو را از برخو زور است نوزور است چی است نمیدونم کمبودی است چی کمبودی داره چی کمبودی نداره اینجا دین ارالش نکه ما اینجا دنیا را گفته ایستادیم میفهمی میره دیگه سلامت باشین سربلند باشین خونتون آباد باشه بخدا بهتری من انتر عقل که جا میره ای جا خونتون آباد باشه تکشتا شما خودتون زور نگین شما قدرتمند نگین از ما زن میترسه بخدا قسم اولا که آخرش هم میگم تون که اولا که یک چیز یک منتالیته تاجیکی میگن که منتالیته تاجیکی فارسی که دخترای ما مثال گیریم دخترای ازبکستان تاجیکستان قزاقستان قرغیزستان افغانستان ایران ترکیه بگیم یک ترکیه شکل او قدر نمیدون این همی پروستاکو یک منتالیته دارن این همی منتالیته است که شما واری مردکو خطی که زندگی میکنن ما و شما خطی به خدا قسم اگر همی یک دختر اروپایی باشه که در رو توف نکنه نبرویانه روه که ما در نخرین در کاری میگه بخی بخدا مردکو شو نمیگه بخی میتینگ برا میگه بخی میتینگ برا میگه بخی این همی همسایه هم هست میگم که ما هر روز هم تشتودگیم میتینگ چی است شوشا میگه چی بنا رفتی میتینگ چی میگه ایت دا کسات سنا میکنه ای پرابلم میگه پرابلم ای جامعه است میگه مردم میتینگ برو مداست دوای میگه پوش پاتین کتا میتینگ برا شوشا میگه نه بگه شوش هاش جدا میشوه باور کن میگه ما توری دایوز ما توری خیلی ریخ ایتاری شو در کار نیست هم روز رازواد میته شوش ده بخدا زنش میگم خبره میتینگ اما برای هم میگم که شما شکرانه کنید که این همی منتالیتیتی که ما داریم دیگر همی احترام شوهر بگیم بعضن حالتا این همی دینی مسلمانیمون و بگیم همی چندین دیگه از یک طرف بگیم که منتالیتیت از یک طرف دین همین چیزایی که هست که همی ایمان وجدان ناموس که هست که همی دخترای ما را باور که پیش رش میگیره اگر قطعی ما و توری انسانی بی غیرتی بی ناموس کو باور که نمی حدی اقل کو خو نمیروه میروه قطعی نام خیتویی و قطعی دیگر خو میروه قطعی موت خو نمیروه حیف نمیکنه خچه دا موت خونه تو بود